ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيە ۋەزىيىتىمىز ھەققىدە توختىلىمىز، ۋەتەنداش. لېكسىيەدە سىدىق ھاجى روزى بۈگۈن چىسلاغۇ 2026-يىل 4-ئاينىڭ 16-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەندىشىم. ئەمدى كېچىكىپ قالغىنىمنىڭ سەۋەبى بىلىسەن، ئەمدى ئەتىيازدا گۈل تېرىيمىز، باغچە ئويدا ئارامغا. كۈز كەلگەندە غازاڭ يىغىمىز، بۇ ئەمگەك دېگەن بىر ئەمگەك. شۇڭا كېچىكىپ قالدۇق، كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. بۈگۈن سۆزلەرگە لېكسىيە سىدىق ھاجى روزى ۋاشىنگتون سۆزلەيمىز دېدۇقما؟ ۋاشىنگتوندا سۆزلەيمىز، ۋەتەنداشلار. بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغىنىمىز ئاساسلىقى قىسقا خەۋەرلەر ھەمدە قوشۇمچە يازما خەۋەرمۇ بار. شۇ توغرىدا سىلەر بىلەن بىللە ۋەزىيەتنى ئانالىز قىلىمىز، ۋەتەنداش. ئەمدىلا جۇڭگونى زىيارەت قىلىپ قايتىپ كېلىپ، قايتا ئامېرىكىنى زىيارەت قىلامدۇ؟ جېڭ لىۋېننىڭ سەپەر مۇساپىسى تۇيۇقسىز ئۆزگەردى. تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتىدە زور ئۆزگىرىش بولامدۇ؟ ماڭگې تور بېتى، ماڭگېر تور بېتى 11 سائەت ئىلگىرى، 4-ئاينىڭ 15-كۈنى تۇر. يېقىندا سىلەرگە سۆزلىدۇق، سىلەر خەۋەر تاپتىڭلار، تەيۋەنلىك گومىنداڭ ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېن جۇڭگو قۇرۇقلۇقىغا زىيارەت قىلدى. ئەمدى ھازىر تەيۋەنگە قايتىپ كەلدى. تەيۋەندە يېڭىدىن بىر غەۋغا قوزغالدى ھازىر. بۇ غەۋغا نېمە ئىكەن دېسىڭىز، ئۇ بېيجىڭگە بارىدىغان سەپەر، يول ۋە خىراجەت، ئۆمەك ئەزالىرىنىڭ يېمەك-ئىچمىكى، كىيىم-كېچىكى دېگەندەك. بۇ پۇلغا 480 مىڭ يۈەن پۇل كېتىپتىمىش. بۇ پۇلنى ئاۋۋال كىمدىن ئېلىپ خەجلىدى، بۇ مەلۇم ئەمەس. ھازىر تەيۋەنگە كەلگەندىن كېيىن جېڭ لىۋېن بۇ پۇلنى تەيۋەننىڭ قايسى بىر ئورگانلىرىنىڭ پۇل بېرىشىنى تەلەپ قىلغان ھەم خەلق ئاممىسىدىن يىغىمەن دېگەن گەپنى قىلغانمۇ شۇنداق. ھازىر تەيۋەندە يەنە بىر جامائەت پىكرى پەيدا بولۇپ، ئەمدى پىرېزىدېنت لەي چىڭدېنى قوللايدىغان، گومىنداڭنى ئۇزۇل-كېسىل تاشلىۋېتىدىغان مۇشۇنداق بىر ئىش ئوتتۇرىغا چىقتى. ھازىر ئىككى قېتىم سىلەرگە يەتكۈزدۇق، بۇ خانىم، جېڭ لىۋېن خانىم ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ دەپ. بۇنىڭغا ھۆججەتلىك پاكىت دېگەندە يازما خەۋەر يوق، بىراق يازما خەۋەر يوق. بۇ نېمىشقا تۇيۇقسىز ئامېرىكىنى زىيارەت قىلىدىغان بولۇپ قالدى؟ بۇنىڭ سەۋەبىمۇ ئېنىق ئەمەس، ۋەتەنداش. ئەمدى ئىككىنچى قىسقا خەۋەر، جىددىي خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭغا قول سېلىشنى باشلىدى. كەينى-كەينىدىن ئىككى كۈن جۇڭگو كومپارتىيەسىگە پۈتۈن سەپ بويىچە ئوت ئاچتى. لاۋرېنس تور بېتى، 4-ئاينىڭ 15-كۈنى يۇتۇپ. ئامېرىكا بىر ھەرىكەت بىلەن دۇنيانىڭ يەنە بىر 100 يىلىنى ياراتتى. يەنى ئامېرىكا بىر ھەرىكەت بىلەن دۇنياغا يەنە يېڭى بىر ئەسىر ياراتتى. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭنى كارت ئويناشقا، كارت چىقىرىشقا مەجبۇرلىدى. ئۈمىد ساداسى تىۋى، 4-ئاينىڭ 15-كۈنى يۇتۇپ. بىز ئۆزىمىزمۇ ئۇيغۇرلار، ۋەتەنداشلار دېگەن ئىدۇق، 21-ئەسىر پىرېزىدېنت ترامپىزم ئەسىرى دېگەن ئىدۇق، ۋەتەنداش. شۇنداق بولۇشىنى ئۈمىد قىلىمىز، شۇنداق بولىدۇ دېگەن ئىدۇق، ۋەتەنداش. ھازىر ئەمدى بۇ يەردە بۇ خەۋەردە ئۈمىد ساداسى نېمە دەيدۇ؟ يېڭى بىر ئەسىر ياراتتى ئامېرىكا، دۇنياغا يېڭىدىن 100 يىل ياراتتى دەۋاتىدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ئامېرىكا ئارمىيەسى ئىراننى قامال قىلدى. جۇڭگو كومپارتىيەسى جىددىيلەشتى. ئامېرىكىنىڭ ھەربىي پاراخوتلىرى بوسفور دېڭىزىغا كىرىپ كەلدى. ئاخبارات يەشمىسى تور بېتى، 4-ئاينىڭ 15-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپ ئوتتۇرا شەرقنى ئەمدى تاشلايدۇ. ئامېرىكىنىڭ ھەربىي ئىشلار ئىستراتېگىيەسى زور ئۆزگىرىش يۈز بەردى. يۈەنجەن ئوبزورى، 4-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. دېمەك، ھازىر قامال قىلىندى بوسفور بوغۇزى. ئەمدى ئىراننىڭ بەزى جايلىرى، دېڭىز پورتلىرى قامال قىلىندى. ھازىر يەنە بىر خەۋەر چىقىدۇ ھازىر تۆۋەندە. ئىران ئىككىنچى قېتىم سۆھبەتكە ئۆزى تەكلىپ قىلدى. بۇ قېتىمقى سۆھبەت قەيەردە ئۆتكۈزۈلدى؟ يەنە پاكىستان ئىسلامئابادتا ئۆتكۈزۈلىدىغان بولدى، ۋەتەنداش. شۇنىڭغا قارىغاندا، ئىران يۇمشاپ قالدى ياكى ئېنىڭ ھەل قىلغۇچ كۈچى ئاللىقاچان ئاجىزلاشتى ياكى تۈگەشتى دېگەن گەپ، ۋەتەندىشىم. ئەمدىلىكتە يازما خەۋەر، ئاقساراي. ئامېرىكا ۋە ئىران سىياسىي ھاكىمىيىتى سۆھبەت ئۆتكۈزدى. ئىككىنچى قېتىملىق بىۋاسىتە سۆھبەت يەنە پاكىستاندا ئۆتكۈزۈلۈشى مۇمكىن، ھازىر دېدۇق. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراي مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا پاكىستاندا ياراشتۇرغۇچى كىشىلەر ئارقىلىق ئىران سىياسىي ھاكىمىيىتى بىلەن ئۇچرىشىش سۆھبىتى ئۆتكۈزدى ھەم بىر پارچە كېلىشىم ھاسىل قىلدى. ئىراننىڭ يادرو قارا نىيىتىنى ئاخىرلاشتۇرۇپ، ئۇنىڭ يامان غەرىزىنى تۈگىتىشكە ئۈمىدۋار پوزىتسىيە قوللاندى. ئاقساراي باياناتچىسى كارولىن لېۋىت خانىم 4-ئاينىڭ 15-كۈنى ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا يۇقىرىقىدەك كۆرسەتتى. باياناتچى يەنە مۇنداق كۆرسەتتى: ئىككىنچى قېتىملىق ئامېرىكا-ئىران بىۋاسىتە سۆھبىتى ئۆتكەن ھەپتە سۆھبەت ئۆتكۈزگەن پاكىستاننىڭ ئىسلامئاباد شەھىرىدە ئۆتكۈزۈلىدۇ. بىرىنچى قېتىملىق سۆھبەت ئۇزۇندىن بېرى ئامېرىكا دۈشمەن دەپ قاراپ كەلگەن ئىران سىياسىي ھاكىمىيىتى ئەمەلدارلىرى بىلەن ئامېرىكا تەرەپ ۋەكىلىنىڭ تۇنجى قېتىم يۈزمۇ يۈز ئولتۇرۇپ سۆھبەت ئۆتكۈزۈلۈشى بولۇپ ھېسابلىنىدۇ. بىرىنچى قېتىملىق سۆھبەت، تۇنجى قېتىم. ئەمدى ئامېرىكا ئىراننى دۈشمەن دەپ قارالدى دېگەن ئۆتكەن دېدۇقمۇ، 47 يىل. ئارىلىقتا 47 يىل ئۆتتى دېگەن گەپ. بىر دەۋر ئىران ئۈچۈن بىر پادىشاھ، يەنى پەھلەۋى ئاخىرلاشتى. شۇنىڭدىن كېيىن 47 يىل ئىران ئامېرىكا بىلەن قارشىلاشتى، دۈشمەنلەشتى دېگەن گەپ، ۋەتەنداش. بىرىنچى قېتىم قاراپ كەلگەنىدى، سۆھبەت ھېسابلىنىدۇ. بۇ قېتىم ئۆتكۈزۈلىدىغان سۆھبەت پىرېزىدېنت دونالد ترامپنىڭ 4-ئاينىڭ 7-كۈنى ئېلان قىلغان ئىران دىكتاتور سىياسىي ھاكىمىيىتىگە قارشى ئېلىپ بېرىلغان ئامېرىكا-ئىسرائىلىيە بىرلەشمە ھەربىي ھەرىكىتىنىڭ 2 ھەپتە ئۇرۇش توختىتىش تەدبىرىنى مۇستەھكەملەيدۇ. باياناتچى كارولىن لېۋىت خانىم مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت دونالد ترامپ پاكىستاننىڭ ئىران بىلەن ئېلىپ بېرىلىدىغان سۆھبەتتە بىردىنبىر ياراشتۇرغۇچى بولۇشىنى ئۈمىد قىلدى. پىرېزىدېنت دونالد ترامپ پاكىستاندا سۆھبەت ئۆتكۈزىمىز، ياراشتۇرغۇچى بولسىمۇ پاكىستان بولۇشى كېرەك. دېمەك، بۇنىڭدىن ئامېرىكا-پاكىستان مۇناسىۋىتىنىڭ كۈنسايىن چوڭقۇرلىشىۋاتقانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ، ۋەتەنداش. ياراشتۇرغۇچى بولۇشىنى ئۈمىد قىلدى. فوسفور بوغۇزىدىن كېيىن پىرېزىدېنت دونالد ترامپ مالاككا بوغۇزىغا تىكىلدىمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 15-كۈنى خەلقئارا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ھىندىستان. يېڭى دېھلى تىۋىنىڭ 15-كۈنى تارقاتقان خەۋىرىگە ئاساسلانغاندا، ئامېرىكا ۋە ھىندونېزىيە مۇداپىئە كېلىشىمى ئىمزالىدى. كېلىشىم بويىچە ھىندونېزىيە ئامېرىكا ئارمىيەسىگە تېخىمۇ چوڭ ھاۋا تەۋەلىكى چەكلىمىسى ھوقۇقى بېرىدۇ. دېمەك، ھىندونېزىيە ھاۋا تەۋەلىكىدىن ھوقۇق بېرىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسىگە ھوقۇق بېرىدۇ. ئامېرىكا مالاككا بوغۇزىنى بويلاپ ھىندى ئوكيانغىچە تىزگىنلەش كۈچىنى كۈچەيتىدۇ. ئامېرىكا بىلەن ھىندونېزىيەنىڭ بۇ ھەرىكىتى ھىندىستان مەتبۇئاتلىرىنى ئەنسىرەشكە ئېلىپ كەلدى. خەۋەردە مۇنداق دېيىلدى: فوسفور بوغۇزىدىن كېيىن ئامېرىكا نەزىرىنى ھىندىستانغا يېقىن جايلارغا تىكىدۇ. ھىندىستانغا تەسىرى زور بولغان مالاككا بوغۇزىغا نەزەر تاشلايدۇ. ھىندىستاننىڭ مالاككا بوغۇزىدىكى ھەربىي مەۋجۇتلۇقىنى مۇستەھكەملەشكە شۇنىڭدىن كېيىن ئېھتىياج تۇغۇلىدۇ. مالاككا بوغۇزىنىڭ ئۇزۇنلۇقى 900 كىلومېتىر. توغرىسىغا ئۇزۇنلۇقىمۇ يا ئۇزۇنىغا ئۇزۇنلۇقىمۇ بىلەلمىدىم، ۋەتەنداش. 900 كىلومېتىر. 900 كىلومېتىر يەردە بوغۇز بولمايدۇ، ئۇزۇنىغا بولسا كېرەك، ھە. 900 كىلومېتىر. ئىككى قىرغاق ئايرىم-ئايرىم ھالدا ھىندونېزىيە سۇمۇندارا ئارىلى ۋە مالايا يېرىم ئارىلى دېڭىز بوغۇزى، ئەندىمان دېڭىزى ۋە جەنۇبىي دېڭىزغا تۇتىشىدۇ، مالاككا بوغۇزى. پۈتۈن يەر شارى بويىچە 40 پىرسەنتلىك مال توشۇش، ۋا، بۇمۇ كۆپكەن، ۋەتەنداش. پۈتۈن يەر شارى بويىچە 40 پىرسەنتلىك مال توشۇش مۇشۇ يولغا، يەنى مالاككا بوغۇزىغا تايىنىدۇ. ھازىر ئەمدى ئىندونېزىيە بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە كېلىشىمى ئىمزالاپ، ئامېرىكا قوشما شتاتلىرىغا ئىندونېزىيە ھاۋا تەۋەلىكىدىن ئۇچۇپ ئۆتۈش ئۇچۇش ھوقۇقى بەردى دېگەن گەپ. بۇنىڭ بىلەن ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆزىنىڭ مالاككا بوغۇزى رايونىدىكى مەۋجۇتلۇقىنى تېخىمۇ كۈچەيتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. يېڭى بىر خەۋەر، يەنە يېڭى دېھلى تېلېۋىزىيەسى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. بوسفور بوغۇزى ئەتراپى جىددىي ۋەزىيەت ئۆرلىمەكتە. ئامېرىكا بىر تەرەپتىن ئىراننىڭ دېڭىز ئۈستى پائالىيىتىگە بېسىم ئىشلىتىۋاتقان بولسا، يەنە بىر تەرەپتىن شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى مالاككا بوغۇزىغا دىققەت ئاغدۇرماقتا. مالاككا بوغۇزى يوشۇرۇن ئىستراتېگىيەلىك يول بولۇش سۈپىتىدە كەلگۈسىگە ئىستراتېگىيەلىك تەسىر كۆرسىتىدۇ. خەۋەردە مۇنداق تىلغا ئېلىندى: ئامېرىكا ئىندونېزىيە مۇداپىئە كېلىشىمى ئامېرىكىنىڭ مالاككا بوغۇزىدىكى ھەربىي مەۋجۇتلۇقىنى ئۈزلۈكسىز مۇستەھكەملەيدۇ. دېمەك، ئىندونېزىيە ئامېرىكا مۇداپىئە كېلىشىمى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالاككا بوغۇزىدىكى مەۋجۇتلۇق ئورنىنى تېخىمۇ مۇستەھكەملەيدۇ. قىسقا خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپ ئىككىنچى دۇنيا ئۇرۇشى شەكلىنى قوزغاتتى. كومپارتىيەنى يوقىتىشنىڭ تەگلىكىنى ئاشكارىلىدى. ئۈمىد ساداسى تىۋى، 4-ئاينىڭ 16-كۈنى، يۇتۇب. پىرېزىدېنت دونالد ترامپ مالاككا بوغۇزىنى بوغۇپ تاشلايدۇ. شى جىنپىڭ تولىمۇ سەتچىلىك قاپلىغان بىر ۋەزىيەت ئىچىگە چۈشۈپ قالدى. ئۈمىد ساداسى تىۋى، 4-ئاينىڭ 16-كۈنى، يۇتۇب. مەسىلەن دەيلى، باشتىكىنى ئەمدى مانا تۆۋەندىكى قىسقا خەۋەر بىلەن تولۇقلايلى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى دەۋرىگە قايتىش. ئامېرىكا ھەربىي سانائەت ئۇرۇشقا تەييارلىق قىلىشقا باشلىدى. ئامېرىكا ھەربىي سانائىتى ئۇرۇشقا تەييارلىق قىلىشقا باشلىدى. ياپونىيە قورال-ياراغ ئېكسپورت قىلىش چەكلىمىسىنى بۆسۈپ تاشلىدى. بىرىنچى سەپ ئاخبارات تور بېتى، 4-ئاينىڭ 16-كۈنى، يۇتۇب. جۇڭگونىڭ روھى تارمار بولدى. ياكى جۇڭگو روھىي جەھەتتە تارمار بولدى. ياپونىيە يۇقىرى قاتلىمى تەيۋەننى قوللىدى. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى جۇڭگوغا شۇ سەۋەبتىن يەنە قاتتىق جاۋاب قايتۇردى. مىندوزا، كەچۈرۈڭلار، مىندوزا تور بېتى، 4-ئاينىڭ 16-كۈنى، يۇتۇب. كۆردۇق، ۋەتەنداش، سىلەر ئارىلىقتا قىسقا خەۋەرلەر قاتارىدا بىر ئىككى قېتىم يەتكۈزدۇق مالاككا بوغۇزى ۋەقەسىنى، ۋەتەندىشىم. مالاككا بوغۇزى ئەمدى بۇ يەرگە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئىندونېزىيەنىڭ دىققىتى چۈشتى دېگەن گەپ. ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ يەرنى كونترول قىلىش كېرەك. قائىدە بويىچە ما بىزنىڭ ما پۇقرالارنىڭ تەلىپى دەيلى. ئامېرىكا بوسفور دېڭىزىنى قامال قىلغاندەك، ھازىر مالاككا بوغۇزىنى باشقۇرۇشى كېرەك. باشقۇرۇش ئاستىغا ئېلىشى كېرەك، ۋەتەنداش. شۇ ۋاقىتتىكى قاچاق نېفىت، خام نېفىت سودىسى، زەھەرلىك بۇيۇم سودىسى دېگەندەك مۇشۇ ئىشلار چەكلىنىپلا قالماستىن، ئاندىن يامان غەرەزلىك، يەنى ئوق مەركىزى دۆلەتلەرنىڭ ئىستراتېگىيەلىك قارا نىيىتى ۋە يامان نىيەتلىرىنىڭ بۇ يەردە ئاشكارا بولۇشى ۋە ياكى ئاشكارا ھەرىكەت قىلىشى، بۇ دۇنيا ئۈچۈن تەھدىت، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىخەتەرلىكى ئۈچۈن تەھدىت. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۈگۈن بوسفور بوغۇزىنى قامال قىلغانلىقىنى، ئەمدىلىكتە مالاككا بوغۇزىغا دىققەت ئاغدۇرغانلىقىنى قوللايمىز ۋە مۇشۇ يولدا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ يەنە غەلىبە ئۈستىگە غەلىبە قازىنىشىنى ئۈمىد قىلىمىز ۋە تەبرىكلەيمىز، ۋەتەنداش.